تطعموا مس راديو رنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغ صحفات قطمتات درساتاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزغاطمو صجماتنا فتاتحومن عملخختانا معلتاوي هيوتنا تذكروتات نسنتن كالي ناطمامتانا بولقاوي هيوتنا نانصبارغه ززناغعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو رنا سلام كميت أغنية فتوح تغاتل تمدب تطعم سريديرنا زيتو الربع صغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوبني زبلنا يتحس تدالينا أب مدب ساعتنا ترغيبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خصان حزو دماوكم أدالونا أغراب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناتا دمسير تراويان أنا روماريو منشي زبلاير ستريبون أدالاو صحف مساخالوغو أبقال خفتن ستعود كلن كلابات مشت كم زمسن زدمانا عانس أقام كم زخونن كم زي قبان بسم معز أوت نيرا حانت معالتون تخون كابل من مداب كيرا قناي فلتني قلت أجير أخنا أقرأكم قنا برازيل عم متصوات كاللوغو نقولهم توم نايتن تتصاوت كلن كلابات بريزيدنتات أنجيه كان يمتساء شجر كم زلنن سلازخونه دما أب ساعتها دهر قاتل اللي ممر كجبر كم زللي بجلس إنجرام نيره كجرمكم أبتني سمع ورقات كمان يسفرون يوم بونو بويم حرايز بلوني بزعباي بزوحك بهال سمعه روماريا يدك أسنيو يدك أسنبر كنار في ديست تنسى روماريا اللي ممر يجبرني بلا اقبر امبر جن كم كالو تتصاوتي ساعات شعاتن غوزي كونه دحرقات امبر ازغا كم تلعلي ليز قلصكو كلهم زصاوتني بريزيدنتات يفلطيم نيروم نتوما سلطنتي نغروم دنيروم ازنات شكرا يكونن درو صوتا زلنا معلتي مشيت عم سيف فلتني سنبت صوتان تلنا كلنا يمزنقع مدباتي ناب عربي سحبو قدام جن أبغى زهز عرف برجس حدا ونات نيرو بزي مدب دروس أوتاز نبرن معالتي زوج أخلو جن كميتي حدا ينتقونه كابتن أملاخ زيز مسكونه نجر الشجرة يخون زخون عينة حشش أتكخي فلتن ولا أنت معلتخون نخزنا قعكو قدن هيوت كابلا شوز بالحق يلن زانتا نايتي يبدأ الناس بحر زقات أمها فصاميه اللوكمي حق أيو حميتا يكونن أنصار فلومينات أوتاز نبرنا معلتيو حجو خيني سلمتاي كذكرو بزيك المخنيات جن أبتس أوتان غيساته فوسيني نيرا بزخونه هي 14 ساعات قدمت تصوتها دقيقانتاي كلهم نتس أوتان مدلاو أب حدا تأكبو أنا جن أبقى حدا بحري عالمي يرقدا نبركو حندبت أم الزنقع عن كله نمتاي كزي تصوت زبل دنقتا وحساب أب أمري مسأني كابتن دس بحر خاه تخيله ناب مارا كان ستاديوم امرحكو دك غانتاي دروب تستاديوم نوح ساعات غيرهم نبرو صوتها نخجمر تحت حد ساعتيو تليفون يرو اب حقوين سلفين تطابيقو زنبر حصاد دس بحرينا نغفكو نابت مغير خداونتي هرغو بالكوم عدقي تقبيله دما قداماي تسلف خوينه نابت صوتها اتخو مارسيلوز بهالمنسي تصوتين يرو أبتا معلتي أبكن دايك السلاف ملوء مدلاو زكايده نامي جمرياز أوفتو أسلز نبرت تخافل تحاقوسن مخان نسدرقو نابت استاديوم عدي مهم نبرا جن أنا دا أتسلفكو بزغنة كل التقولات عمزقيبين قانتاي عوتكوا أأمر أون أكلاون كنت أب حدا مقطعم تزغل الأسرح ينعي سلزغنة يدما أبتا بزيل ممد أكالي يسترقبولو أأمر يدما بملء ونخص أو سلز بهاجة كي تشجركو أبتحس أوتها دميقة وزئة كال مستيري باللين صوتها عسن عي لكع كم صوتها وركبيو بتعميز استماؤرو نايت صوتها وركب نجار كابتل عليه بلكع بزحات سبات نناتهم رئيتوها اللوام جنكا اتبتغ كلنا عخازر بحكان زطمكان نجار يخاخ تقبر زلكا حدا عدوان هاب معالتي صوتها كابدك جانتاي تفلي أب جزاي حدرمو
كتنسق كلخو ناي صوتاو ركب دليتي تلاعيلو خوين انت تسمعني مس بعلت بيتي ركب جيرنا بدحريو تخيلين اب صوتا خيد فوسيلني رجين خصاوت اما نايز حجزني تعبيتني يكون جن كار ستعمانتي ملء زي قدديو أبهلاي ترديكوني كمزي كولر كلغو أملاخنا باينا تأمته زبالت أفترتي زيو إيلو تزاري بنيرو قالنا بالكو خي تسكفكو بزعبا نفسيك الزارب زخل سبيه نعايت زبالت أسب أنا بعليه من البات سبات نزم جهران تعبيتين كسرعوخ اليوم نعايقن نسيت حكي ودأ أسرع عمت من إسيك اللهو برأس تأمانت لا ليش حقولاته كمزقبي بمبال تزاري بنيره أب أوانو نتزرباي أب حانت متسيهت كمزق ألاح غير نيره مخنياتو كم تزبالكو لعليش حقولات مسا مزقبكو سبات بمدب زقبركو دعنبر بعدل زمز أخم زي كونهم انتان كفلتو ننبسي كل جزي اتزبالز أخم زخون كيز نقرأ بلوز كبل كاللهو أب كله تأنيخ قورة زخل نقر مالتيه نابنتها متكا كعسو قلي نفسك كيعتنا خلقك أمنا سقام انت دا خوينني نتياب تغايز اللود قانت هاي السدا ولا نشتت خولن تلات نقن فتسيمين ما نمسبايه بني بعليه زغلعا أسنا موقوت برهي مسلني أتزبلسكو أنا انت خوينه كاب كالوت أنا بعلينا تخعسن تهرمكوها كحيشي مالتيو نعين قانتين كوميز حشنا كم زناي باسكت بول مالتكوي أمودا تدقائق سلسنة بين تدليخا كعسونا من يخات سدا كاب جردان حليف كامو نمن كتبايخا ساقط زبهال تسمي اني فلتني ازخل ليو سبات بزعبين بزعبا بحرياتين كزاربو انا جن نتخاب ام زمت ساقطي نابعون تاوي حيل لويت ايه ننبسي فنانزس نقا بوحد نجر نايم عقاب بحري كاب تأمنها زيدس بلانيو نابنت أب حادث أوتا 4 قولا مزقيبا لخون بل ماتش ما 4 تبسعكا خامن لعلينا يمغصال تخولون قالو مالاتيو نعاقن تاسعيبات متسع عدل نايم ودأ تختكون كم تغيل نحسبكي عدل ليز فتن أبنا يسعوتا زماني نمولو 9 دقائق هالخلق مبالا يفتو نيره إلونا يفلتن أبستو السنة أوان دارقا موغاي قريفة أبت ميدا سق إلي زاونمو تخلقلتي أنت أرجانتا بس تزانيم عدلات زخفتو ليجن أي محرومني أتي وديو إلهم تخلقلتي زنعك أورو بزح جزي أبش جرة تيو أميو بزعبة هولاند مون تايلخ علوكمي بتعم خبير هيوتي نيرو بتمجمريا نا بي اس بي خزاقا كركولو ودأ سران كلتان عمتن إيرا أماك البرازيل نا بزح بوتاتات توقعي زي حجيجن أفز إما مسئيه زي فلت عالم مودما كأزح زخونا بوتاي مسئيه قالو تا 10 شوعاتي نيرو تزحلي كتحسبو دوش أنيقوكم كما أخينا نيرا أب كم زبالة زحلي نابل من بدن تزي مسأهوس من كفر للي خال حدا معالت خاب قزاي كي وصأهوس 3 معالتات غيره دك قانتاي باي تشاغيلهم نايب قزاي مسئين كحكوحني من مخفتم غير ريقن دي بزحلي زقباء من سوءتي يجن زغفل نيره أب برازيل كوفي لنيران تزخون نات دي حرج بط كو خبري كبص حز خال زنبركي مثلنن بسنك زحلي حلمي كبن كم زي كونكو أعري فلت نبركو سالاني حين حبون سنيقه نقد ميز قصلكو بزح كيدن غوخو نسدراي جزان مكينان كجزالهم بقاعكو نعاي تزعبي عواتي نيرو بي اس في بزقبر لي كل نجار كساب ليت لومي أمنا حقوسي مقرهات حموشت عمتها علي فيه مسوم بدحري جنك قدفهم نيرني كم تفلتو بارسلونا يا أبناء كعسو أجريك هبزت رخوهم عبيت عروخ يوهان كرايف حدايو نعايت زبلت يا سلطانيو بزي مولوال نعبار سامس تزاقاقركو أتاز بفتوى وصر 10 حداك لبس أمنا دلي نيري كرايف جن قصر 10 يهبني يردانيو كل سابق قصر 10 أمنا يزبهقا إنه جن أنه رخي بياس يحس مال خو أب هيوتين مجمرتها جزي تحت الناير إمهلاويو
ናብ ክራይፍ ከይደ እዝና ኣይ ዓብ ኽብሪ እዩ ግን ቁፅሪ 11 እንተዝውሃበኒ ኣመና ደስ ምበለኒ በልክዎ ክራይፍ ግን ምስ ሓሳበይ ኣይተሰማምዐን ሕርቃን እናሰዓረኒ ንምንታይ ኢለ ምስ ሓተትክዎ ኣብ ጋንታይ እቲ ዝበለጸ ኩል ግዜ ቁፅሪ 10 ክለብስ ኣለዎ ዝብል መልሲ ሂቡኒ እንታይ እሞ ክብለ ኣፈይ ከም ዘይከፈት ገይሩ እንዲለጉሙኒ ትፈልጥ ዶ ኣብ ዋንጫ ዓለም 1994 ዘይክሳተፍ ይኽእል ከም ዝነበርኩ ዝተረኣየኒ ዛረብን ብናጽነት ዝመላለስን ሰብ ስለ ዝኾንኩ ምሳ ሰልጠንቲ ብዙሕ ግዜ ኣብ ግሩፕ ፍጥያት ነይረ ብሰንኪ ድማ ኣባል ናይታ ኣብ መጻረይ ጸወታታት ዝነበረት ሃገራዊት ጋንታ ነበርኩን ብራዚል ነቲ መጻረይ ጸወታታት ብቐሊሉ ሰጊራቶ እንተትኸውን ቁልሕሉ ዝዝክረን ሰብ ከማን ኣይምረኸብኩን ብራዚል ኣብታ ናይ መወዳእታ ናይ መጻረይ ጸወታ ኣንጻር ኡራጋይ ወይ ክትዕወት ወይ ከዓ ማዕረኽ ትወፅእ ነይርዋ ክትሓልፍ ተኾይና እቶም ኣሰልጠንቲ እንተተሳዒሮም ኣብ ብራዚል ክነብሩ ከም ዘይክእሉ ፈልጡ ነይሮም እዮም ስለዚ ሓንቲ ኣማራፂ ጥራይ ነይራቶም ነቲ ብልቦም ዝኣምንሉ ብኣፎም ግን ካልእ ዘውሪሉ ብሉፅ ተፃዋታይ ሮማርዮ ክጽውዕዎ ነይርዎም ንዓይ ሞ ዓቕመይ ንኸርኢ ጽቡቕ ኣጋጣሚ ነይሩ ኣብቲ ጸወታ ተረኺቡ ንዝተዓዘበ ሰብ ካብ 1 ክሳብ 10 ሚዛን ሃቦን ሮማርዮ እንተትብልዎ 11 ከም ዝብለኩም ርግፀኛ እየ መጻወተይን ዝነበረ ሪካርዶ ሮቻ ኣብ ጸወታ 2 ጎላት ከእቱ ምዃነይ ቃልኣተ ኩሉ ናይ ቅድሚ ዕረፍቲ ጸወታ ብዘይ ጎል ምስ ተወድአ ግን ካብቶም ኣብ መንበር ተቐየርቲ ኮፍ ኢሎም ዝነበሩ ኣበይ ዳ ያሎት 2 ጎል እናበሉ ሕጭጭለይ ጀመሩ ተረጋግኡ ጥራይ ያ ነይራ መልሰይ ድሕሪ ዕረፍቲ ኣብ 72 ከምኡውን 82 ደቂቕ 2 ጎላት ኣመዝጊበ ንብራዚል ብዘይ ጸገም ናብ ዋንጫ ዓለም 1994 ክትሓልፍ ኣብቃዕኩዋ ኣያም ሮማርዮ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ጥበብን ስነ ጥበበኛታትን ጸሓፊ ዮናታን ብርሃነ ሕብረተሰብ ኣብዚ ሕጂ እዋን መራሒ ይቐይሩ ኣሎ ዓበይቲ ዓዲ ተረሲዖም ፖለቲከኛታት ተጸሊኦም ወለዲ ተናዒቖም መምህራን እውን ተጸሊኦም ድሕሪ ዕብለላ ምዕቡል ህዝባዊ መራኸቢታት መራሕቲ ተቐይሮም እቶም ኣብነትና ዝነበሩ ከም ጎተትና ርኢናዮም ኢና እዚ ድማ ካብ ወለዶ ናብ ወለዶ ዝመጽእ ለውጢ እዩ ሕማቕን ጽቡቕን የብሉን በቃኹም እዩ ናይ ሎም መራሕቲ ደኣ መን እዮም ንመን ክንመስል ኢና እንደሊ ንመን ንሰምዕ መን ኣብነትና ዓይነት እዮም ብሩኽ ዘመን ዘምጽኡልና ከም ሓቂ መራሒ ተሳነን ሕጂውን ከም ትባሊ ብዙሓት መራሕቲ ኣለዉና ከም ደቂ ግዜ ዝመረጽናዮም መራሕቲ ድማ ጎባልል ናይ ዝልቦናኻ ዝሸድድ ሰባት እዮም ስሞም ድማ ህቡባት ይበሃሉ ናይ ኩሎም ህቡብነቶም ድማ ብዘበርከትዎ ጽቡቕ ፍርያት ዝመጸ ኣይኮነን ናይ ሎሚ ህቡብነት ካብ ትሕዝቶ ዝሃደመ ንዓይ ስምዑኒ ዝብል ኣገዳዲ ምዕባለ ዝዓጠቐ ደንዳን እዩ ማሕበራዊ መራኸቢ ሶሻል ሚድያ ዝፈጠሮም መራሕቲ ንኽልተ ወለዶ ብምዃን ድማ እቲ ርሑቕ ቀረባና እቲ ንፈርሖ ጽላሎትና ክኸውን ዘጸግም ኣይኮነን ኣብዚ ተለዋወጥ ዘመን መራሕትና ዝቖጸርናዮም ድማ ብብዝሒ ኣብ ገጻጥ መራኸቢና ዘቕልቆሉ እዮም ልቦኖም ግን ፀሓይ ምስ በርሀት ክትረኽቦም ዘሸግር እዩ እዞም ናይ ዘመንና መራሕቲ ስነ ጥበበኛታት ብዝብል ቅጽል ዝልለዩ እዮም ስነ ጥበበኛታት ስለ ዝተሰሚ ድማ ካብኦም ጥበብ እንተተጸበና ኣያሕፍረናን እዩ ከም ስነ ጥበበኛታት ስለ ዘርአናዮም ጥበበኛታት እዮም ኢልና እንተኣመና እውን ኣያሕፍረናን እዩ እንተኾነ ግዳ ጥበበኛታት ድዮም ናይ ብሓቂ ክመርሑ ይኽእሉ ድዮም ቀደም ግን እንታይ እዩ ስነ ጥበብ እንታይ እዩ ኸጥበብ ጥበብ ከም መፍትሕ እዩ ዝተዓጽወ ልኬቶ ይኸፍት ጥበብ ከም ጽባሕ እዩ ካብ ሎሚ ዝበልጽ ህይወት ይፈጥር ጥበብ ከም ርጉጽ ተስፋ እዩ ንሽግር ጋሪሁ ረህዋ የምጽእ ጥበብ ንመዓልታዊ ንጥፈታትካ ዝበለጸ ካይዳ ዝፈጥር ነቲ ርጉጽ ዘይኮነ ጽባሕ ውሕስነት ዘቐምጥ እዩ ጥበብ ብሓፈሻ ጥበብ ድሌታትካ ንኽትረክብ ዝመሃዝካዮ መቀላጠፊ እዩ ስነ ጥበበኛ ስነ ጥበባዊ ድማ ነዚ ኩሉ ጥበብ ዝምህዞን ክውን ዝገብሮን ዝነብረሉን እዩ ባዕላዊ ጥበበኛ ምስ ዘይከውን ድማ ነቲ ሕቡእ ስነ ጥበበኛ ዘቕረቦ ጥበብ ዘንጸባርቖ እዩ ጥበብን ስነ ጥበበኛን ነዚ ይመስሉ
ከምቲ ስሙ ዝምስክሮ ስነ ጥበብ ብጥበባት ዝመልአ እዩ እቶም ስነ ጥበበኛታት ድማ ናይቲ ጥበብ ነጸብራቕ እዮም ቅድሚ 2 ዓመት ኣቢሉ ነታ ወዲ ሃብታምን ወዲ ድኻን ብዝብል ኣርእስቲ ዘሕተምክዎ መጽሓፈይ ተገምጊመ ነይረ ብኸመይ ትህብ ትምያ ትምህር ሰምዑ ሰባት እቲ ጸሓፋኸ ሃብታም ድዩ እናበሉ ከናሽውኒ ይዝከረኒ እቲ ኹነት ዘይምርዳእ ኣጽዒቡ ኢለ ዝሓስብ ነይረ መልሰይ ግን እቲ ዝጸሓፋ ልዕሊ $50 ሚልዮን ሃብቲ ኣለዎ ኢለ ኸም ምሕባር ይዕረፍኩን እንተኾነ ግዳ ሓደ ነገር ንውሽጢ ይረብሽዎ ስለምንታይ ክንድዚ ትጽቢት ሃልይዎም ኢለ ሓሲበ ድሓር ተረዲእኒ ኣንበብትዮም ዘዋጥሩን ነይሮም ለካስ ጥበብ ዝርድኡ ሰባት እዮም ፈሪዶምኒ ዘሐጉስ እዩ ንኹሎም ስነ ጥበበኛታት ከም ዝሕቶ ይመጾም ማለት እዩ ኢለ ሓሲበ ተጋጌ ተዋሳእቲ ኣካል ስነ ጥበባውያን ድም ዝቝጸሩ እሞኸ ጥበበኛታት ድዮም ደረፍቲ ስነ ጥበባውያን እዮም ግን ከ ጥበበኛታት ድዮም ቀድም ጥበብኩም ንበርሉ ተባሂሎም ዶ ይኾኑ ቀድም ናትኩም ግጥሚ ዜማ ሙዚቃ ስርሑ ተባሂሎም ይኾኑ ዶ ከምኡ እንተኾይኑ ነፍሴር አብርሃም ወፈርቅ ንመልከት ሙሉእ ዕምሩ ብዛዕባ ፍቕሪ ደሪፉ ግን ከዓ ሓዳር የብሉን ከመይ ገይር ደኣ ብዛዕባ ዘይስተማቐረ ፍቕሪ ክደርፍ ሰብ ተቐቢልዎ ቀድም ነቲ ጥበብ ዘየተግብሮ ይኮነን ድዩ እቲ ሕቶ ወይ ከም ክስቶ ደረፋይ ከም ክስቶ ተዋሳኢት ከም ክስቶ ኮሜድያን ለማንዩ ስነ ጥበበኛ ተስተውዕል ዶ ክስቶ ሓሚሙ ንሓግዞ ክስቶ ወፃ ሃገር ክትሕከም ንሓግዛ ዝብል ተቕልብሉ ዶ ትኾኑ ነቲ ኣብ ጎደና ረኺቡ ናይ ሽጋራ ረኣየለይ ዝብል ተወሳኢ ርኢኹምዎ ዶ ሎሚ ተሓቂ ተኮብላይ ወሲነ ከይትጽየቕ ኣንባብ ኾን ኣበይ ኣሎ ጥበቦም ነዞም ጽቡቓት ስነ ጥበበኛታት ሽሕ ላይ ክነሃቦም ክብሉ ትዕዘቡ ዲኹም ነቲ ጥበቦም ኣብ መዓልታዊ መነባብሮኹም ተጠቂምኩምሉ ዲኹም ንሳቶም ከንጥበቦም ነቢሮምሉ ድዮም ከም መራሕትን ዋና ጥበባቶምን ልዕሊ ሕብረተሰቦም ድዮም እቶም ባህልናዩ ምትሕግጋዝ እናበሉ ዝልሙኑን ዘላሙኑን ስነ ጥበበኛታት ኣመና ህቡባት እዮም ዝበዝሕ ሰብ ከምኦም ክኽደንን ክዋሳእን ይደሊ ደረስቲ ግን ምዞም ስነ ጥበበኛታት ዝተሰሚ ይኮኑን ስለዚ ደራስን ናይ መጽሓፍ ሰብን ከም ክጽለል ዝቐረበ ሻርባ ዝወዲ ሓሳቡ ዘይርዳእካ ፈላስፋ ስኢሉ ነገራት ዝተዓባብን ብዙሕ ዘይህረፍን ገይሮም ይርእይዎ ግን ከደራሲ ተሸጊረ ወይ ሓጉዝን ኢሉ ኣደባባይ ወፅን እዩ ኣብ ሓንቲ ሌባ ሌባ ዝብል ኣርእስቲ ዝተዋህባ ብቋንቋና ዝዛረቡ ካብ ኮኑ ሰራቕ ሰራቒ ዝብል ኣርእስቲ ክወሃባ ዝግባእ ተኸታታሊ ፊልም ሓደ ገለ ተገራጫዊ ተርእዮ ነይሩ እታ ተወሳኢት ናይ ድኻን ኣብ ፈጣሪ እምነት ዘለዋ ጓል ገጸ ባህሪ ሒዛ ነይራ ኣብ ክልተ ትርኢት ለባንክ ትበሃል ድማ መጽሓፍ ሒዛ ነይራ እታ መጽሓፍ ንቕሓት ዝብል ኣርእስቲ ዘለዋ ኮይና ብፊልሞን ተስፋኣለም ዝተጻሕፈት እያ እታ ገጸ ባህሪ ድማ ፍርሓት ኣምላኽ ዘለዋ ኮይና ፈጣሪ ንዓይ ዝሓዘሎ ኣለዎ ኢላ እትኣምን ግን ከዓ እታ መጽሓፍ ፍንፂ ኣምላኽ ዝረሓቕ እምበር ዘቀራርባ ኣይነበራን ሓንቲ ኣብነት ካብታ መጽሓፍ ክገልጽ እየ ኣምላኽ ድማ ብመልክዑ ሰብ ፈጠረ ሰብ ድማ ብመልክዑ ኣምላኽ ፈጠረ ዝተረዳእቶ ነታ ገጸ ባህሪ ምስታ መጽሓፍ ዘሳንድ ድልል ከም ዘየለ ቀልጢፉ ቆብ ከብላ እዩ ዓላማ ናይቶም ስራሕቲ ፊልም ድማ ለባም ክትበሃል መጽሓፍ ጥራይ ተሓዝ ዝብል ዝመስል ብዝኾነ እዚኦም ስነ ጥበበኛታት እዮም ናይ ዘመን ሓቂ እንታይ እዩ ኢሎም ተዛሓቱኒ ተደጋጋሚ ትሰምዖነ ነገር እዩ ምበልኩ ምክንያቱ ህቡብ ስነ ጥበበኛ እዩ ደራሲ ግን ስነ ጥበባዊ ይኮነን ዝብል ርድኢት ይሕዝኒ ኣብ ሜድያ ዝተራእዩ ስነ ጥበበኛ ዝብል ቅጽል ንነብሶም ከጠምቑ ካብ ዘይሓፈሩ ደራሲ ስነ ጥበበኛ ይኮንኩን እንተበለ እንታይ ፀገም ኣለዎ ዘይ ህዝቢ ይፈራዲ ህዝቢ ዝፈትዎ ቁኑዕ ኣሎ እቶም ህቡባት ሓንቲ ናይ ሓባር ረቑሕ ኣላቶም ድፍረት እቶም ደረስቲ ናይ ብሓቂ ስነ ጥበበኛታት ድማ ሓንቲ ፀገም ኣላቶም ሓሳብ ኣብ ዘይብሎም ድፍረት ኣይጥቀሙን እዮም ዩቲዩበራት ንኽሰርሑ ግን ቀጻሊ ዝመላለሱ ሰባት የድልይዎም እዮም እቶም ስነ ጥበበኛት ኢና በሃልቲ ብዝኾነ ሓደ ዓብ ፀገም ኣሎ እቲ ሕብረተሰብ ኣይማዕበለን ኣሎ ቀድል ለባብሳ ክዳን ጥራዩ ተማሂሩ ዘሎ ነቶም ደረስቲ ድማ ዓቕሎም ኣወዲእዎም ኣሎ ንዓለም ሰገድ ተስፋይ ዝፈልጥን ስርሑ ክትንትን ዝኽእልን መን ኣሎ ኢልና እንትንሓትት ክንደይ ተራ ሰባት ክምልሱ ምኽኣሉ
بمزجب قالات كمهارون كردادون زوعلو جن كأن أبونا تكية تسفاي زي فلتو كوز رمز المترخبدي كحتى كهزبي هاي ما نهت كابي يزبقس كم مصحف دي خبدر فيه حق منقستها كاب تواصل مزين نات حساس بها أكردنا خديس أليوه هبتا ماديوم دليت كاخي تركب عنك صمخا ولا سات حساس بهاي حسابات مصحفي بوتهم انت تردينا ግን እንታይ ገደሰና ኣብ መጽሓፍ ተገደሱ ዘበል እንታይ ኣለና ንሓደ ደራስን ካብቶም ዝድነቑ ስነ-ጥበበኛታትን ኣብ መድረኽ ብዛዕባ ሓደ ነገር እንተነወዳድሮም እቲ ደራሲ ብሂወቱ ከሎ ብፍልጠቱን በልዖ ስለምንታይ ንሰብ ክነረድእ ንሓስብ ክንገብሮ እንደሊ ጥራይ ዘይንገብር ከምቶም ገሊኦም ተስተሳኢልና ጥራይ ፖስት ዘይንብል ወይ ንሓንቲ ምጭውቲ ወይ ሰሓብ መቐመጫ ዘለዋ ጓል ሒዝና ዘይንሰኣል ብዘይ ሕብረተሰብና ስነ-ጥበበኛ ይኽብለና قلنا جن نتسب صحافو حقي نعنا بزعمنا كيرينا قلنا دما نعنا زعمنا حقي يعقمنا نايبين ناس لان كنفترينا ويكا مخسب أبزلو طرايك نطفينا كم مصحف ندرس نهوبات سواساتي قصيرنا نعنا زماكلت فيلم نقرب يوتيوبرات يحقوسو نحنا دما تبهاقت نخون كاب دنب مسلچو درس دما نفاتح انت تحق جن بعلات فلت أتدرفاي ناي قطبا شجركا يفتح حلقة خون نتناي مصامرتي شجركا دما تواساي فتح حلقة خون نعي انتاي قدسني صحافي يوناتان برهانه راديو إيرنا ناصا دمص إرتراويان فتوات تخاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاجبكم تزانيكم كتكونوا تسفنا قبرنا نايلم تحسنا أبزازي منالنا أب مدبنا زلكم رؤيتي يخون نغفيتا ويون كقربالكم تلليو صحفات مزلو بتلمو دادراشانا نابريدي إرنا @gmail.com وي رادي إرنا @yahoo.com لكم لأخلنا كبتحنايو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناي مل اختصاص أنك تقدفوا لي كم تقولوا كزغاخركم دالي بسترفة بزمس ربوع أبتا مساسال ساعتين بستفليت حسن كسابن الراخب تطعمو تطعمو مس راديو إيرنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارقو صحفات قطمتات درستاتن وازاتاتن زغربو خوينم اب هيوت نزقاطمو صقماتنا فتاتحومن عملخختانا معلتاوي هيوتنا تذكروتات مسنتن كالي ناطمامتانا بولقاوي هيوتنا نانصبارقه ززناقعن مخرتات زلقسن مدبيو تطعمو مس راديو إيرنا